نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، پھر بھی نعرۂ حیدری۔ سوہݨی صلوات، اللہم صل علی محمد و آل محمد۔ ٹائم قبلہ بالکل مختصر ہے، ہک تے ہک بند پڑھنا چاہنا۔ محبو پاکاں دی ہے پاک مجلس، ݙسا مومن اتھاں کیا چاہیے؟ باوضو ہو کے ایں مجلس دے اندر، اندر دل دے خوف خدا چاہیے۔ بغض تے تعصب نہ ہووے ذرا بھی، محباں دا سینہ صفا چاہیے۔ جتھاں آوے نام محمد مصطفیٰ، اتھاں پڑھنا صلی علی چاہیے۔ اچی آواز نال درود پڑھو۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درود دی تکلیف۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للمؤمنین۔ اچی صلوات۔ الصلوٰۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ سوہݨی صلوات۔ پڑھدا پیاں کمزور سمجھ کے اے جابر، میݙے ݙکے نی آݨ کچاوے۔ ہے جرات کیندی ایں بی بی کوں جیڑھا اٹھ توں آݨ لہاوے۔ سید آہدے رب تیݙے عباس دے صدقے جابر اقبال ودھاوے۔ جے حکم کرے جایان دی امڑی اوندی قبر وی ٹردی ٹردی۔